بچا آل پارٹیز ءِ جوڑ کنگ ءِ ضرورت ءَ کہ کیچ، پورے مکران، خاص کر کیچ بازیں مسئلہ و جنجالانی شکار ایں۔ تو اے ردا سیاسی پارٹیاں ضرورت محسوس کو کہ ما یک الائنس جوڑ بکنیں۔ تو الائنس جوڑ بوتگ و ایشی سرا جہد کنگا ایں۔ اور خاص کر مرچی کے فیصلہ لہتی بوتا، ایشی توکا بارڈر مسئلہ ایں کہ انتہائی اہم ایں، یک ایشو ایں کہ ادا ہزاراں سال مخلوقات روزگار بوتا، فینسنگ کتا، بند بوتا، پدا ایشی ءَ چہ بے روزگاری زیادہ بوگا ایں اور الٹرنیٹ، نعم البدل روزگار دیگ بوگا نہ ایں۔ تو اے سلسلہ ما فیصلہ کتا کہ اگر مارا روزگار الٹرنیٹ دیگ نہ بو، آل پارٹی یقیناً احتجاج ءَ روت ایں۔ اور بجلی ایشوز ہستاں، دگہ بازیں مسنگ پرسنانی ہستاں، کساندیں کساندیں نوجوان ہستاں، خاص کر انو یک گونڈیں اسٹوڈنٹ تربت ءَ چست کنگ بوتا۔ اے ایشوز کہ ہستاں، اے آل پارٹی شاں ریز کاں مختلف فورمان سرا، شن سرا تحریک چلائینی۔ تو مرچی شن باقاعدہ فیصلہ بوتا۔ اور مرچی کے روچا ہم چونکہ ٹینور پورا بوتا مئے کنوینرشپ ءِ، تو نو مشکور صاحب مئے کنوینر ایں آل پارٹی ءِ نیمگا اور نیشنل پارٹی ءِ چونکہ ضلعی صدر ایں، تو اے حوالہ ما مبارکباد ہم دیاں۔ اور امید کشاں کہ اے ہرچ فیصلہ کہ بوتگاں، آؤکیں دور فیصلہ بھی اوشن سرا موومنٹ چلائینی و آل پارٹیز آئی پورا سپورٹ۔ مہربانی واجہ ماجد صاحب، چونکہ آل پارٹیز کہ استیں کیچ ءِ درستیں پولیٹیکل پارٹیز آنی یک جمہوری فورم ایں، تو ما سرپد باں کہ اے جمہوری فورم کیچ ءِ ہرچی کہ ایشوز ہستاں، چاہے آ بارڈر ایشو بہ بی شر، چاہے کہ استی بجلی بہ بی شر، چاہے کہ استی مسنگ پرسن ایشو بہ بی شر، چاہے کہ استی تعلیمی ادارہ آناں کہ استی غیر سیاسی کنگ ءِ کہ استی مسئلہ بہ بی شر۔ ما سرپد بیں کہ ایز اے آل پارٹیز ءِ کنوینر ما درستیں پولیٹیکل پارٹیز آناں زوراں یک جاگہ کہ استی رواں، پرچہ کہ ادا یک شعوری طورا یک سازشے جوڑ کنگ بوتگ پولیٹیکل پارٹیزانی خلاف ءَ، و آئی ءِ مرچی نتیجہ بلوچستان کہ استیں چہ ٹریک آؤٹ ایں، ٹریک ءَ در اتکگ۔ ما سرپد باں کہ بایدیں حقیقی کہ ہرچی مسائل آں، آیانی حل کنگ ءِ واسطہ پولیٹیکل پارٹیز کہ حقیقی جماعتاں آ اگاں یک جاگہ بہ باں تو ضرور کہ استی آئی ءِ یک نتیجہ کہ استی دیما کیت۔ مہربانی۔ اچھا سر، یک چیز آخری جست ہمیشی کہ لہتے کہ ما جیڑہ کہ استیں، ادا پوری مکران مردم اثرمند متاثر آ، بجلی بیتی کہ بارڈر بیتی، تو اے پوری مکران مسئلہ ایں۔ آل پارٹیز مکران سطح اے دگہ پارٹیانی، اے دگہ اتحادانی گوما رابطہ کنگ ءِ حکمت عملی چی ایں؟ سر، ما سرپد باں کہ ما باید ہمیشی کہ کلیکٹیو کہ مسائل ہستاں، کلیکٹیو مسائل آناں کلیکٹیولی بزورن۔ لہتیں کہ استیں مئے علاقائی ایشوز آں، لہتیں مئے قومی ایشوز آں۔ قومی ایشوز آنی سرا ما ہر جاگہ ءَ، چاہے آ کہ استیں گوادر ءَ کہ استیں زی واقعہ بوتگ ءَ، آپ ءِ مسئلہ ءِ سرا ما شما دیست درست مخلوق کہ استیں سرکار ءِ مشینری عوام ءِ خلاف ءَ، بجائے آپ ءِ دیگ ءَ عوام ءِ خلاف ءَ کہ استیں استعمال بوتگ۔ جو کہ ما سرپد بیں کہ تاریخ ءِ توکا اگاں مردم چم ءَ شانک بدن بچاری، اے کار کہ استیں جلیاں والا باغ ءَ کہ استیں بوتا کہ مخلوق ءَ کہ رائٹ لوٹتا، آئی ءَ کہ استیں تفنگ ءَ را زرتا، سجیں مخلوق ءَ را کہ استیں کشتا۔ بلے ادا کہ استیں اولی رندیں کہ مکران ءَ، بلکہ پیشا ہم بوتا، اولی رندیں تسلسل ایں، تو باید ہمیشیں کہ اگاں اے پیمیں رویہ ءَ را تدارک کنگ نہ بو، سیاسی پارٹی کہ استیں یک جاگہ کہ استیں ایشانی سرا مہ بنتیں، تو من سرپد بیں گڑا اے بلاہیں کہ استیں یک بدقسمتی بی۔ ما درستیں پولیٹیکل پارٹیز آناں یک جاگہ کناں و اے مسئلہ آناں کہ استیں حل کنگ ءِ واسطہ وتی جہد ءَ کہ استیں کناں۔ Thank you.